بسم الله الرحمن الرحيم. تحية طيبة للجميع، خاصة تلاميذ ثانية بكالوريا شعبة العلوم التجريبية بمسالكها العلوم الفيزيائية والعلوم الحياة والأرض، وكذلك العلوم التقنية. في إطار الاستعداد للامتحان الوطني هذه السنة، سأوافيكم في هذا الفيديو بمقترح أو نموذج أو امتحان تجريبي في مادة الرياضيات. في هذه السنة هناك اختلاف في الإطار المرجعي المعتمد من طرف الوزارة في وضع الامتحان هذه السنة. الهندسة الفضائية ودرس الاحتمالات غير موجودان في الامتحان. إذن محتوى الامتحان هذه السنة سيكون في تغيير وليس بتغيير الكبير. بالنسبة للامتحان التجريبي، الموضوع في هذا الفيديو فهو امتحان يحتوي على 4 تمارين، مسألة و3 تمارين. الاختلاف الموجود أن في هذا الامتحان سنعتمد كدرس المتتاليات كتمرين مستقل، اختلافا عن السنوات السابقة. نرى أن درس المتتاليات العددية يكون مرتبط بالدالة أو بالمسألة. بالنسبة للتمرين الأول فهو تمرين مرتبط بدرس التكامل الانتجرال. بالنسبة لدرس التكامل فهو درس موضوع في الإطار المرجعي ودرس مهم. بالنسبة لمحتوى هذه التمرين، هناك دالة soit f la fonction définie sur 0,1 par l'expression suivante: f de x égale l'exponentielle moins x sur 2 moins x. بالنسبة à la question A, on va étudier les variations de f. تغيرات دالة f في المجال 0,1. بالنسبة à la question B, on va déduisons que f compris entre 1 sur e et 1 demi. تبين أو تستنتج أن f محصورة بين 1 على e و 1 على 2. بالنسبة للسؤال الثاني سنضع g l'intégral 0,1 2 plus x entre parenthèses fois l'exponentielle moins x dx. إذن باستعمال خاصية أو تقنية l'intégration par partie, on va montrer que g égale 3 moins 4 sur e. بالنسبة la question 3 فهو question يهم الترتيب. سنبين أن l'intégral k compris entre 1 sur 3e et 1 sur 6. Et finalement, pour la question 4, en considérant l'intégrale i 0,1 f dx dx. La question A, en vérifiant que g plus k égale 4i. Et B, en déduisant un encadrement de i. بالنسبة هذا l'exercice qui concerne l'intégrale هو un petit problème. كاين واحد لا فونكسيون f كاينين دي كيسيون سور l'intégrale. إذن هنا هاد الأسئلة راه مرتبطة في ما بينها. إذن هذا هو موضوع التمرين الأول يهم درس التكامل. بالنسبة للتمرين الثاني كفي الامتحانات السابقة نرى leçon de nombre complexe دائما موجود في الامتحانات الوطنية، وهذا نموذج لتمرين في درس الأعداد العقدية. On va donner les points A, B, C d'affixes respectives الألحاق التالية: ZA égale moins 1 plus 4i, ZB égale 2 plus 2i et ZC égale moins i. On va placer les points pour المعلم repère. B, on va montrer que le triangle ABC est isocèle et rectangle متساوي الساقين وقائم الزاوية. بالنسبة la question
C on va déterminer la fixe de D بحيث يكون ABCD un carré مربع. بالنسبة la question A deuxièmement كاين 1 في ABC et 2 فيها des questions A, B, C, D. إذا soit E la fixe telle que ZE égale 1 plus I racine 3. On va donner le module et l'argument du complexe ZB, ZE. ZB ou ZB l'énoncé ZE. إذا غنكتبو على se forme trigonométrique. غنحدد المعيار ونحدد l'argument العمدة. Et on va déduire le module, l'argument de ZB fois ZE, le produit ZB fois ZE, et on va écrire ce forme algébrique, le complexe ZB ZE. نكتب العدد العقدي ZB ZE على الشكل جبري, ce forme algébrique. Et on va déduisant cos 7pi sur 12 et sinus 7pi sur 12. إذا بالنسبة للكيسيون الأولين فهم عندهم علاقة بلا géométrie. On va placer A et B, C. On va démontrer que le triangle ABC مثلث مستوي الساقين قائم الزاوية isocèle في rectangle. نحدو la fixe de D بحيث يكون الرباعي ABCD un carré. وكذلك la question 2 question لها علاقة بتحديد les valeurs ديال cos 7pi على 12 et sinus 7pi sur 12. Et finalement on va déterminer l'ensemble des points M d'un fixe Z tel que Z plus I égale Z. Z est un nombre complexe. إذا هذا هو محتوى تمرين الأعداد العقدية. تمرين كلاسيكي نفس الأسئلة الاعتيادية، الشكل الجبري، الشكل الهندسي، استنتاج قيم كوس وسينوس بعد الزوايا. نبين أن المثلث متساوي الساقين وقائم الزاوية، بين أن المثلث أو رباعي متوازي الأضلاع أو مربع، وكذلك تحديد مجموعة النقاط MZ التي تحقق العلاقة le module de Z plus I égale le module de Z. إذن هذا هو محتوى تمرين الأعداد العقدية. بالنسبة تمرين في التحليل l'analyse كاين واحد ان بروبليم مسألة la fonction logarithme n'est plus rien. إذا soit j'ai la fonction définie sur R plus étoile 0 plus l'infini ouvert par g x égale x exposant 2 plus 2 moins 2 ln x. إذا هنا كاين واحد la fonction g تسمى واحد الدالة المساعدة، وكاين واحد la fonction principale هي f x égale 1 demi x plus ln x sur x. إذا بالنسبة à la première partie on va étudier la fonction g, les variations, les limites et le signe de g. Et بالنسبة à la deuxième partie on va étudier la fonction f, les limites et l'interprétation géométrique تأويل الهندسي والفروع اللانهائية، وكذلك الوضع النسبي، وكذلك les variations de f à partir de dérivée de f. On va montrer que f' égale g x sur 2x carré. Et on va utiliser le signe de g dans la partie 1. Et on va finalement tracer la courbe CF
dans un repère orthonormé. Et pour la dernière question, on va calculer l'aire الحيز المحصور بين إدروات x égale 1 x égale alpha بحيث alpha supérieur strictement à 1. إذن هذا هو نص تمرين المسألة متعلقة بدرس اللوغاريتم النيبيري. مسألة تحتوي على أسئلة اعتيادية كدراسة الدوال، الاشتقاق، النهايات، الفروع اللانهائية، الوضع النسبي، الإشارة الدالة على مجموعة تعريفها، وكذلك حساب مساحة الحيز المحصورة بين المستقيمات الموضوعة.